ودھائی ہے مٹھے محبوب دی۔ جیڑھے جاڳ تے ٻیٹھے ہو، اچا چھوڑو ذرا، سبحان اللہ۔ اپݨی حاضری دا پہلا پہلا شعر سݨاواں۔ اللہ دا قرآن، سوہݨے رب نے فرمایا، انا اعطیناک الکوثر۔ محبوبا، اساں تینوں کمالات کثیر عطا فرمائے، خیر کثیر عطا فرمائے۔ مینوں آکھݨ ݙیو، سوہݨے رب نے فرمایا، محبوبا، تینوں ساری کائنات دے خزاناں دیاں چابیاں عطا فرمائیاں۔ ہتھ چھوڑو، سبحان اللہ۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے۔ انا اعطیناک جینوں آپ فرماوے خدا، انا اعطیناک جینوں آپ فرماوے خدا، انا اعطیناک جینوں آپ فرماوے خدا، میݙی اے ساری خدائی ہے مٹھے محبوب دی، میݙی اے ساری خدائی، میݙی اے ساری خدائی، میݙی اے ساری خدائی ہے مٹھے محبوب دی، شان اللہ نے ودھائی ہے مٹھے محبوب دی۔ قبلہ، حضور دا ذکر سوہݨے رب نے بلند کیتا، فرمایا، ورفعنا لک ذکرک، محبوبا، تیری خاطر تیرے ذکر نوں بلند کر چھوڑا ہے۔ سرکار دی ذات وراء الورا، سرکار دا ذکر وراء الورا، سرکار دی شان وراء الورا۔ حضور دے غلام نوں رب تعالیٰ نے کیا مقام عطا فرمائے۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے، جیڑھا حضور دا غلام ہے، اوہدا کیا عالم ہے۔ تک نبھدی یار اوندی بادشاہ دے تخت تے، تک نبھدی یار اوندی بادشاہ دے تخت تے، تک نبھدی یار اوندی بادشاہ دے تخت تے، مل ڳئی جینکوں گدائی ہے مٹھے محبوب دی، مل ڳئی جینکوں گدائی، مل ڳئی جینکوں گدائی، مل ڳئی جینکوں گدائی ہے مٹھے محبوب دی، شان اللہ نے ودھائی ہے مٹھے محبوب دی۔ استاداں دا حکم، انشاءاللہ میں اڳلا شعر پڑھ کے پورا کرݨا چاہنا۔ جیڑھے راضی ٻیٹھے ہو، جاڳ چھوڑو، سبحان اللہ۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے۔ رب دا ہے احسان ساݙے، خوش تھیو اے مومنو۔ جیڑھے اتھائیں ٻیٹھے ہو، ہتھ چھوڑو، سبحان اللہ۔ جیڑھا بندہ اپݨے آپ نوں مومن سمجھدے، اپݨے نصیباں تے ناز کرݨ تے اچا ہتھ چھوڑو، سبحان اللہ۔ اللہ دا قرآن، سوہݨے رب نے فرمایا، لقد من اللہ علی المؤمنین۔ سوہݨے رب نے فرمایا، میں مومناں تے منت لائی ہے، مومناں تے احسان کیتا ہے۔ کائنات دا مالکا، کیا احسان فرمائی؟ فرمایا، اذ بعث فیہم رسولا، اپݨا یار، اپݨا محبوب، اپݨا دلدار کوئی کہیں نوں ݙکھیندا نہیں۔ میں کتنا لجپال ہاں، تھانوں اپݨا یار عطا فرما چھوڑے۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے۔ رب دا ہے احسان ساݙے، خوش تھیو اے مومنو۔ رب دا ہے احسان ساݙے، خوش تھیو اے مومنو۔ رب دا ہے احسان ساݙے، خوش تھیو اے مومنو۔ ساݙے ونڈے ذات آئی ہے مٹھے محبوب دی، ساݙے ونڈے ذات آئی، ساݙے ونڈے ذات آئی، ساݙے ونڈے ذات آئی ہے مٹھے محبوب دی۔ خدا مومناں تے ہے احسان لایا۔ خدا مومناں تے ہے احسان لایا۔ ٻیٹھے ہو یا کوئی نہ؟ اچا چھوڑو، سبحان اللہ۔ پراݨے بزرگاں دی طرز میں انشاءاللہ جملہ ݙیواں، کلیجہ ٹھر پووے۔ خدا مومناں تے ہے احسان لایا۔ خدا مومناں تے ہے احسان لایا۔ خدا مومناں تے ہے احسان لایا۔ پڑھ ݙیکھو واضح ہے قرآن ݙسایا۔ پڑھ ݙیکھو واضح ہے قرآن ݙسایا۔ ساکوں چا وی اپݨے مقدراں تے ناز اے۔ ساکوں چا وی اپݨے مقدراں تے ناز اے۔ ساکوں چا وی اپݨے مقدراں تے ناز اے۔ ساݙے ونڈے نبیاں دا سلطان آیا۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، اچا چھوڑو، سبحان اللہ۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے، جے اے نہ پڑھاں، ول ارمان رہ ویسی۔ خدا دے در دے سوالی خوش ہن۔ خدا دے در دے سوالی خوش ہن۔ خدا دے در دے سوالی خوش ہن۔ مرد مومن موالی خوش ہن۔ مرد مومن موالی خوش ہن۔ اے کملی والے دا ذکر سݨ کے۔ کملی والے دا ذکر سݨ کے۔ کملی والے دا ذکر سݨ کے۔ حرامی پوچھن حلالی خوش ہن۔ انشاءاللہ تہاکوں نظر نہ لڳے۔ استاد جی، میں مطمئن ہو ڳیا۔ اللہ پاک تہاݙے علاقے والیاں نوں سلامت رکھے۔ اللہ پاک ہر مصیبت پریشانی کولوں امان عطا فرماوے۔ اڄ کہیں دا ٹریکٹر نکل پووے، کہیں دی لاٹری نکل پووے، کہیں دے اے درخواستاں دے وچوں 15 لکھ والا، توجہ ہے؟ ہاں، ہے قرضہ۔ تے اگر منظور تھی پووے، او آہدا میݙی لاٹری نکلی ہے، میں وݙا لکی ہاں، کہیں دے نہیں نکلے، فلانے دے نہیں نکلے تے میݙے نکل آئے۔ میں آکھیا پیسے، ٹریکٹر، موٹر گݙی لیندی نکل پووے، اونکوں تاں آہدے ہو اے لکی ہے۔ آ میں ݙساواں، اساں ہی لکی ہیں۔ تساں آکھسو کیویں؟ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے، قسمت ساݙی لکی ہو ڳئی۔ قسمت ساݙی لکی ہو ڳئی، قسمت ساݙی لکی ہو ڳئی۔ مدنی ہو ڳئی، مکی ہو ڳئی۔ مدنی ہو ڳئی، مکی ہو ڳئی۔ عربی ساݙے ونڈے آیا۔ عربی ساݙے ونڈے آیا، عربی ساݙے ونڈے آیا، ہݨ تاں جنت پکی ہو ڳئی۔ او ݙساواں قبلہ، سرکار دا فرمان دا مفہوم ہے۔ جس بندہ مومن دے دل دے اندر رائی دے داݨے برابر وی میݙی محبت ہوئی، بروز محشر میں اوندی شفاعت کریساں۔ جملہ ݙیواں تے کلیجہ ٹھر پووے، جیڑھا بندہ جیں سرکار دے نال دلوں بجانوں محبت کیتی، پیار کیتا، الفت کیتی، اوندا کیا مقام ہے؟